نعرہ رسالت سارے بولو نعرہ رسالت نعرہ حیدری ختم قرآن دا ثواب ہے سارے مل کے بولو نعرہ حیدری یا علی بر محمد و علی محمد بلند تر صلوات اللهم صل على محمد صادق آل محمد فرمانن توجہ ہے بابا چھویں بادشاہ دا فرمان ہے مولا فرمانن بروز محشر بڑا روشن اور منور روسی ہر اون بندے دا چہرہ جڑا ساڈی ذات تے کھلے چہرے نال درود پڑھدا ہوسی اللهم سلوات مولا دنا هم تبلند واحوز مول اللهم سلوات پڑھن نال گناہ معاف دین ذکر دے وارث راضی ہونن سارے صاحبان مل کے سلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد اللہ عبادت قبول فرماوے سلامت رہو آباد رہو مقدور جڑے یا لیا دیو تھوڑی حیات دراز چپ لیندی ڈبل حیات یہ کچھ آکھڑے نہیں مقدور تیرے شریک کوئی نہیں تیرے مثال کوئی نہیں مرا اللہ تنو زوال چاچا کوئی نہیں بڑا اللہ تو واحد تلا تو عرض کر رہے ہوں مخدوم ہمیں کب ہے تیری وسم کے رقم پڑھو سلوات سونے دن ہم تے بلند و حوزن اللہم صلی اللہ محمد والے محمد اللہ عبادت قبول فرماوے اللہ ملک صاحبان دا اے تمام قبول فرماوے آباد رہو سلام تواڈا حکم ملنگ میں صدقے تھی میں تواڈے بڈے بڈے نعرے ہاں تو بھائی جان تساں یا علی نہیں آکھا خیر
مل کے بولو حیدری حقا تو سن جو ذاکر نو وید بیٹھے ہوندے ذاکر انہوں تو نو وید اکھلا ہوندے حقا کہ خدا وند تم ہے چودہ دن آمت بلند و حوزن اللہ اللہم صلی اللہ محمد و علی محمد اللہ عبادت قبول فرماوے حاضرین دے اللہ گناہ معاف فرماوے آباد رہو سلام جی تونے میرے ایک بھائی نکھا نیاز ہو سا تونے اوکھے پا ایک دو وقت تک جا بہت پرانا جا باندے ساڑے بابی انہیں پڑھ دیو دین بی بی آدھے تونے اوکھے باند سہر تکلیف نہ نزا بابا میں کشاؤ کے ویر دی شادی گا میں پیدل ٹر دی بابا میں کشاؤ کے ویر دی شادی گا میں پیدل ٹر دی بسم اللہ بسم اللہ اچھا بات پڑھو چار لینا پھر مرتضیٰ سہیں میر انیس دیا میں کوئی یاد آگا بھائی جان جدہ پیو آکھس نہ تو سنال نہیں منجنا آکھس وہ بات نہ ہوگی وہ بات نہ ہوگی کہ گھبرائیں گی مادر ہر صبح میں پی لوں گی دوا آپ بنا کر باندھی ہوں مسومہ کی مجھے سمجھو نہ دختر میں یہ نہیں کہتی کہ اماری میں بٹھا دو بابا مجھے فضا کی سواری میں بٹھا دو بھئی چار لینا پڑا کچھ بندے غیر حاضر ہیں مر جاؤں گی اکبر کی جدائی کے سبب مر جاؤں گی لالا کیا کم مر جاؤں گی اکبر کی جدائی کے سبب دارین کے والی میری تقدیر بدل دے بابا نہیں لے جاتے کہ دادی کی شبیہ ہوں کائنات کے مالک میری تصویر بدل دے بی بی آدھے تھوڑے آنکھیں بند سہر بابا میں کشاؤ کے ویر دی شادی دا میں پیدل ٹر دی ٹر دی ٹر دی بس اگلا میں ذرا پڑھو آبی امیر اکبر دی بندری کو ویا توفے پیش کر سا مرد مری تھی ختم ویسی جنویر کو سہرا
بابا ہن بھرا والی شادیاں چنگیاں نہیں لگدیاں دل دے بھیا نال نہ ہوئے اللہ عبادت قبول فرماوے اچھا تے قصیدہ پڑھدا امام دی مظلوم دی گل سمجھائے میں پیادا غریب دی ساڑھے سات سال دی ضعیفہ دی ایک وینے چاہتا چلو ایک مصرہ ہوندہ پھاڑ دے کتنی عمر ہے بولو جلا حاضر بیٹھا ہوندہ ذاکر دا جواب دے دے غیر حاضری میں سر ہلا چھوڑنے کتنی عمر ہے مظلوم دی جی بسم اللہ ایک لازج ضعیف ہو گئی بزرگ ذاکر ساڑے کچھی دے پڑھ دے ہوندے جہاں کھائی اکبر میں محمل تو نہیں تری چڑی جان تو پہلا دیا چالی گھارچ ہکلی رہ گئی سارا سارا دن بھیراؤ دینا لہوچ دے جھیڑ لاویا وین کریا بھیراؤ دینا سر سر کرو روکیا کفیر وے جدی دا ٹور پر دے سگیا مدہ حال وڈے دا کوئی نہیں پیر وے جدی دا ٹور پر دے سگیا مدہ حال وڈے دا کوئی نہیں پیر وے امام دی دھی بھیراو دینا حق لما ریا وین کریا رو رو کے بھیراو کو سر سر کا کہ میں کو سے گیا تا نینے لیا ہلے تکو اکھر پر چھوڑ کٹور گیا ہے میں کو سے گیا تا نینے لیا ہلے تکو اکھر پر چھوڑ کٹور گیا ہے قبول فرماوے مالک بھائی شبیر دا تمام اللہ قبول فرماوے رزق چلا برکت پاوے باب دے اللہ درجات بلند فرماونے مالک نال بھراواں بھویاں پوری وستیا لندے اللہ اچھا قصیدہ نہ پڑھو جا بسم اللہ بعد مصائب تھوڑا پڑھ سجا مولا زندگی رہی حسین دے علی اکبر دا صدقہ اللہ حسین دے رکھا دا صدقہ کڑان اور امین اکھا اپڑے غم مچ جڑیاں حسین دی غربت اچھ بستی ہے قبر اچھ پتہ لگ سی بسم اللہ قبر اچھ پتہ لگ سی محمد دی دھی ہک ہک ہنج دی قیمت ہک ہک اتھر دی قیمت اتنا دے سی نبی قیمت نہ پا سکسے اکھا صاف کر کے سلوات سارے سے اللہم صلی اللہ